السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. فيديو جديد تحت طلب مجموعة من التلاميذ والأمهات. بغاو نموذج ديال الامتحان الفرنسية. نماذج موجودة كثيرة يعني على في الفايس أو في جوجل، الا ان هناك نماذج قديمه، يعني لي تام ديال دوك النصوص او داكشي اللي كنقراو في لي سيكونس. يعني لو تكست اللي غادي نختار خصو يكون بسيط وسهل، حبذا انه يكون مرتبط بواحد من النصوص اللي قرينا مثلا قبل، ويكون كيهضر على اما لا كولتور ولا لا سيفيليزاسيون اللي هضرنا عليهم. اذا من ضمن واحد الغشاش قلبت انا، لقيت احسن واحد في مقارنه واللي يليق بجميع، يعني يراعي الفوارق ويعني يحترم جميع المعايير، هو هذا. للامانه هذا الامتحان اللي غتشوفوا اليوم الغرض ديالي انني نعطي النموذج ونعطي لي ريبونس، الاجوبه ديالو، هكذا نساعد يعني التلاميذ والامهات في تعطيل الامهات في تعطيل الابناء ديالهم القول لا كوريكسيون، والتلاميذ يعرفوا الاجوبه. هذا موقع موجود في موقع الاستاذ برو، يعني هذه واحد البلوك ديال واحد الاستاذ. فهذا هو حط لي كيسيون، انا الفيديو اليوم باش نعطي فكره عليه ونعطي الاجوبه. اذا النص عنده عنوان ديالو هو لي فيل امبريال دو ماروك. هذا راه قرينا نص ديجا في الوحده الاولى يونيتي 1 على نفس او النص نفسه، الكونتوني ديالو نفسه غير باسلوب اخر. اذا اول شيء سنقرا النص. اللي كنعاود ناكد عليه قبل قراءة النص أن هذا الفرد مأخوذ من موقع أستاذ برو. هذا الموقع كيحطوا فيه نماذج الامتحانات ونماذج كذلك للجدادات، يعني عمل متقون. فشكرا للساهرين على هذا الموقع. نبداو بقراءة النص. Les villes impériales du Maroc, différentes dynasties, se sont succédées au Maroc. Chacune d'elles a pris une grande ville comme capitale. Ainsi, Fès était la capitale des Idrissides et Marrakech celle des Almoravides. Les Almohades ont pris Rabat comme capitale. Quant au roi alawite Moulay Ismaïl, il a choisi Meknès. Ces 4 villes appelées impériales portent la marque de leur fondateur. Ils sont très riches au point de vue architectural. Extrait de Culture et civilisation marocaine. ثم les questions de compréhension. إذا هنا أول سؤال، يعني هذا السؤال الاول والسؤال الثاني يعني التلاميذ كيكونوا حفظوه، لان فين ما كان بريزونطيو شي نص جديد او لا كنوصلوا شي نص جديد، كاين لو تيتر دو سو تكست، هذا السؤال كيتعاود في اي نص جديد. يعني التلميذ هذا سؤال كادو بالنسبه للتلاميذ. الوغ لو تيتر سي لي فيل امبيريال دو ماروك. لي فيل كيبان واضح، امبريال دو ماروك. لي فيل امبريال دو ماروك. كيسيون نيميرو 2. وحتى هذا السؤال الثاني هو بالنسبه للسؤال الثاني حتى هو كنخدموا عليه ديما في النص، كنقولوا من اين اخذ هذا النص. يعني التلاميذ كيعرف اسئله في متناول الجميع. ها هو اكستري دو كولتور ولا لو تكست، باش يعني مكفيني غادي نجي نكتب لنا ايشان هادي اكستري دو كولتور et civilisation marocaine.
Question numéro 3. Quelles sont les villes impériales? بالنسبة لهاد لا كيسيون نيميرو 3 كنا جاوبنا عليها ديجا في النص اللي قرينا في لو ليفر. شنو هما هاد لي فيل؟ سي فاز. ديجا الى انتبهتوا في المطبوع راهم مكتوبين بطريقه مختلفه، يعني هادو باسود وهادو بالكري. يعني عندنا فاز، عندنا مراكش، غابه، مكناس. هما هادو اللي غادي نكتب لي فيل امبريال سون. سون فاز. حنا ديجا كنكونوا قلنا اليوم بان يعني لي نون ديال الاماكن ديما كيكونوا اون ماجيسكول. فاز، مراكش، غابة اي مكناس. Demain, les réponses. Question numéro 4. Comment appelle-t-on ces villes? هاد المدن اللي كنهضروا عليهم فاس، مكناس، غابة، مراكش كي سميتهم؟ ce sont six villes. ها هو la réponse. six villes appelées impériales. أربعة أسئلة غتنقط هذا بوحديته على 10. نمر للغرامير دابا. بالنسبة للغرامير غادي نذكر بأن في لونيتي 1 جوج الأمور قرينا. شنو هي لا فراز؟ Une phrase, c'est une suite de mots qui a un sens. Elle commence par une majuscule et se termine par un point. بالنسبة لهاد القاعدة أو لهاد الدرس هو اللي تحط يعني فيها هاد السؤال الأول. Je mets une croix devant les phrases qui ont un sens correct. إذا أولا بالملاحظة غادي يظهر لنا بأن جميع هاد الجمل تبتدئ ماجيسكول. ونشوفوا دابا باش كتنتهي. عندنا هنا بوان، هنا ما كاين والو، هنا بوان دانتيروغاسيون، هنا بوان. إذا هادي بعدا ما كيتحققش فيها الشرط. ثم نبداو بالأولى. أحمد فيني سون كونترول. Il a un sens, elle commence par une majuscule, il se termine par un point. Alors, c'est une phrase correcte. Deuxième phrase. Julie, Mina, va, maman. C'est une phrase qui n'a pas sens. ما عندهاش حتى شي معنى. ما كاينش بوان في الاخر. اذا هذه ما كتحققش الشروط وبالتالي ما غاديش نديرو كروه. Où vas-tu? Elle commence par une majuscule, elle se termine par un point, il a un sens. Alors, c'est une phrase correcte. Phrase 4. Le potier fabrique de jolis objets. إذن صانع كيصايب لنا من الطين أو الفخار يعني أمور اللي هي جميلة أو رائعة. جولي عندها معنى تنتهي بنقطة تبتدئ بماجيسكول. إذن هادو هما 3 فراز اللي غنديرو فيهم الكرو. Question numéro 2. Je mets en ordre les mots pour former des phrases correctes. إذا هاد الجمل هاد الكلمات نحاولوا نرتبوهم للحصول على جملة مفيدة. إذا أولا غادي نحضر القاعدة بأن لا فراز كتبدا بماجيسكول. يعني باغمي هاد لي مو شكون اللي كتب فيها ماجيسكول؟ سي سا. إذا غادي نحطها اوتوماتيكمون. l'artisanat. L'artisanat. Quel artisanat? Marocain. L'artisanat marocain est riche et varié. Et le verbe être au présent, riche et varié. الجملة الثانية. Un tagine, ça prépare maman. Alors le majuscule c'est ça.
sa maman prépare un tagine. Le verbe c'est prépare. وحبذا لو اننا كنا كنخدموا مع الابناء ديالنا مثلا بحال هاد التمارين ندخلوا يعني شي دروس مرتبطه في بيناتها. مثلا درنا الجمله الاولى غادي نقولوا فين هو لو فيرب، يعرف لنا التلميذ بان اي سي كيل فيرب، سي لو فيرب سي لوكسيليير اترو بريزون. الجمله الثانيه سا مامون بريبار ان تاجين، نقدر نقول للابن ديالي فين هو لو فيرب، وي لو فيرب دون سيت فراز. غادي يعرفوا غادي نقولوا كاين لانفينيتيف دو سو فيرب بريباري. غنوصل معاه نقولوا سي كيل جروب، سي ان فيرب دو كيل جروب، سي لو بروميير جروب، بوركوا elle se termine par er. هكذا كتكون مراجعه شامله مع الابناء ديالنا. alors question numéro 3 je souligne le groupe nominal sujet. وهنا غادي نراجعوا الدرس الثاني ديال لا غرامير. الدرس الثاني ديال لا غرامير كاين le groupe nominal sujet, le groupe verbal. On a une phrase simple se constituée de deux groupes de mots. Le groupe nominal sujet et le groupe verbal. Au le cours, le groupe verbal commence toujours par un verbe. Ou le groupe nominal sujet qui dit إذن je sais bien nager. Oui, le verbe c'est هذا هو le verbe نسطروا عليه. إذن فين هو le groupe nominal sujet? C'est ça. نطلب مني نسطر عليه. En même temps, c'est un pronom personnel sujet. Mina aime faire la cuisine. Alors, où est le verbe? C'est Mina. Et dans le groupe nominal aime, le verbe aime. Et dans le groupe nominal sujet, c'est Mina. La nature est belle. Le groupe nominal sujet, c'est la nature. Demain, le temps fera beau. Et dans le groupe nominal sujet, c'est le temps. مهم للأمانة فالفرد كما قلت من إنتاج عوني حسان، يعني انا خديته من الموقع استاذ برو. في هذا الفرد دائما كاين حتى لا كونجيغازون سهله للتلميذ و ميم طون سهله للاستاذ في التصحيح. يعني كل كلمه عندها النقطه ديالها. جو كومبليت لو تابلو بار. هنا هضرنا على في الدرس الاول ديال الكونجيغازون هضرنا على لي زيكسبرسيون دو بريزون دو باسي اي دو فيتور. وهنا عطاونا 4. Aujourd'hui, demain, actuellement, maintenant. Alors, aujourd'hui, c'est une expression de présent. Et dans غنكتبوها هنا. Demain, c'est le futur. Actuellement, c'est le présent. Hier, c'est le passé. Question numéro 2. Je complète le tableau. On a des phrases. On a l'infinitif ديال le verbe اللي كاين في الفراز. On a le groupe ديال كل phrase. إذن je lis le journal. Où est le verbe? C'est lis. L'infinitif c'est lire. C'est le verbe lire. Alors, c'est quel groupe? C'est troisième groupe. Tu salis tes mains. C'est le verbe salir. C'est un verbe de deuxième groupe. Elle regarde la télé. C'est le verbe regarder. C'est le verbe regarder. Elle se termine par ER. Alors, c'est un verbe de premier groupe. هنا لابد انني ندير واحد المراجعه للدروس بما انني كنعطي امتحان. اذا هنا في الباسي كنا هضرنا على بزاف ديال لي زيكسبرسيون. hier la semaine dernière avant كلهم هادو في لو باسي. في لو بريزون هضرنا على aujourd'hui en ce moment maintenant actuellement. pour le futur demain la semaine prochaine plus tard هادو في لو futur. يعني التلميذ خصو يكون عارف بعض من هادو. بالنسبه للاساتذه اللي غادي يبغيو يموديفيو في هذا ليكزام هذا حاول تحط العبارات اللي خدمتي معاهم في القسم، ما تزيدش شي حاجه، لان التلميذ الا ضبط غير الامور اللي كاينه في القسم راه ديجا
مزيان. بالنسبه لهنا كنا في البريزونطاسيون ديال الكور قلنا tous les verbes qui se terminent avec er ce sont des verbes de premier groupe sauf le verbe aller باستثناء aller. علاش؟ حيت فاش كنصرفوه في لو بريزون كيتبدل لو راديكال ديالو كامل ما كيبقاش هو. بحال دابا ناخذ le verbe regarder, c'est un verbe de premier groupe. فاش غادي نجي نصرفو في البريزون مثلا غادي نقول je regarde, tu regardes, يعني يبقى le verbe كيما هو. Même chose pour parler, je parle, tu parles, elle parle. ولكن الا مشينا لالي غادي تقول لي je vais, tu vas, elle va. اذا تبدل كامل، لذلك كيتعتبر un verbe de troisième groupe aller. اذا بالنسبه للبروميي جروب هما لي فيرب اللي كيتسالاو ب er sauf le verbe aller. فاش غادي نمشيو للدوزيام جروب لي فيرب دو دوزيام جروب كيتسالاو ب اي ار، ولكن ماشي كلشي اللي كيتسالا ب اي ار سي ان فيرب دو تروازيام جروب. اكزومبل دو venir et tenir ce sont des verbes de troisième groupe حتى هما كيطرا لهم نفس الامر. بحال دابا ناخذ صالير او لا فينير فاش كنجيو نصرفو في لو بريزون اون دي جو فيني tu finis il finit كيبقى. ولكن venir فاش كنصرفو كنقول je viens tu viens, elle vient. Alors c'est un verbe de troisième groupe. في troisième groupe راه ماشي غير هادشي، يعني كاين plusieurs terminaisons RE, DRE, OIR, يعني هادو هما troisième groupe. On passe maintenant à l'orthographe. Pour l'orthographe, il y a 4 exercices. Remplace les pointillés par ou son accent ou avec accent. Où vas-tu? C'est ou avec accent. هنا في القاعده قلنا فاش كنستعملوا او بلا اكسون فاش كنقدروا نعوضوها ب او بيان، يعني on peut le remplacer par au bien ou avec accent il indique un lieu. où vas-tu اين تذهب؟ c'est une question، يعني كنقلبوا على المكان. où vas-tu à Fès ou à Meknès؟ c'est le choix. ou bien on dit à Fès ou bien à Meknès. اذا ou son accent. Tu veux boire du thé ou du café ou bien du café, c'est-à-dire où son accent. Où se trouve جمع الفنا؟ alors هنا c'est une question كنقلب على مكان فين كاين جمع الفنا. alors où avec accent il indique un lieu. Papa va à la place où il y a un compteur. c'est où avec accent il indique un lieu. Question numéro 2. J'ajoute la lettre qui manque. Elle colle de jolies photos. Colle. Alors on ajoute C. Je mets هنا مطلوب مني إضافة الحرف المناسب. Alors هنا il me tend une cuve. C'est avec O se prononce co. C'est avec U se prononce Q. C'est avec A se prononce K. Pour C avec E se prononce ce avec E. S avec I se prononce si. Ou C avec Y se prononce si. Alors, c'est cuivre. Alors, U. La maison a une belle façade. Alors, كان درت غير بحال هكا غتقرا لي فاكاد، ولكن on ajoute un CCD. Exercice numéro 3. Écris 2 mots avec le C qui se prononce. حنا كنعرفوا اذا هنا باش تنطق لي ك او لا ك خاصها تكون avec او لا avec O. Cartable. Alors on dit un cartable. Canal. coffre, camion. هادو كاملين نقدر نديرهم. هنا جيكري دو مو افيك سي، ولكن هاد المره خصها باش تنطق لنا يعني عندها لو سونس، يعني خصها تكون افيك او ولا اي ولا ايغريك. citron, un citron. alors cerise. إذن هذا فيما يخص l'orthographe. الآن نمر
والى اخر شطر في هذا الاكزام هو اللي خاص بالكريتور، يعني سهل، بما اننا ديجا شفنا اي مينيسكول و جي مينيسكول عاد اي ماجيسكول، هو هادشي اللي عندنا هنا. يعني التلميذ خصو يكتب اون ريسبكتون لي نور. بالنسبه لا برودكسيون اكريت مي en ordre les mots pour avoir des phrases correctes. اذا نفس الشيء اللي كنا شفنا، يعني التلميذ خصو يرتب الجمل الكلمات للحصول على جمله مفيده. alors la phrase toujours commence par majuscule. Où se trouve la tour Hassan? Pour la deuxième phrase, alors, Casablanca est une grande ville. Pour la phrase numéro 3, on trouve l'ancien Médina On trouve l'ancien Médina à Fès. Pour la question numéro 2, je complète par argent, or, varié, riche. L'artisanat marocain est riche et varié. L'artisan produit des merveilles. Les bijoux artisanaux en or ou en argent sont très connus et très aperçus. بالنسبه لهذا الامتحان علاش انا يعني اختاريته، قلنا كما في الاول انه كيحترم، يعني كيهضر على نفس لي تام اللي خدرنا. النص ديجا قراوه التلاميذ في لاديكتور غادي يسهل عليهم الامر. لي كيسيون في متناول الجميع وتحترم يعني المعايير، شامل حتى المساله ديال يعني البريم ديال التنقيط محطوط، يعني يسهل على الامر على التلاميذ على الاساتذه.